السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله وخاتم الأنبياء والمرسلين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ راج، اے قوم دنیا ءِ پراہی و دراجی ءَ تالان انت و گمان نہ کناں چوشیں ملکے بہ بیت کہ بہ بیت یک پوریں ملکے و آئی تہا بلوچے مہ بی۔ منی اندازہ ءَ، واللہ اعلم۔ و ہرچی کہ ڈلگتریں ملکاں، نامیتریں ملکاں، اودا تمامیناں بلوچ ہست۔ بلوچیت ہم ہست؟ نزاناں۔ من گوشت، شما اشکت۔ اللہ ءِ کلام مئے و شمئے واسطہ اللہ ءِ طرفا دنیا و آخرت ءِ سربلندی و سرفرازی ءِ کلوہ و پیغام ءِ، راہ و رہبند ءِ، رژن ءِ چیدگ ءِ، نجات ءِ شاہدگ و تاوران انت و ہما منزل انت کہ اللہ ءِ رحمتانی، گنجیں رحمتانی ہنکین ءَ بارت و سر کنت۔ رمضان ءِ گپ بوگ ءَ ات، روچگ ءِ گپ بوگ ءَ ات، پدا درمیان ءَ اے آیت ات، پدا روچگ ءِ معاملات و ایدگہ عمل کایاں۔ ادا آت یک گپے کمکے جدائیں چہ آ بحث و بنگپاں۔ وإذا سألك عبادي عني، او رسول صلی اللہ علیہ وسلم، وقتی کہ منی بندہ و مخلوق، منی سرا ایمان آورتگیں تئی مسلمانیں امتی ترا من اللہ ءِ بابت ءَ جست کناں، گڑا آیانا جواب بدے، آیانا حال بدے کہ فإني قريب، من اللہ شمئے نزیک آں۔ پہ توان، پہ طاقت، پہ گندگ، پہ اشکنگ، پہ اجر و مزد دیگ، ہر پیم منی چم و نظر ءِ چیرا ات شما۔ و دومی خبر، أجيب دعوة الداع، دعا کنوک ءِ دعایا و آئی فریادا من اشکنان و جوابی ہم دیاں۔ وقتی کہ منا توار برجاں، کسی کہ منی دربارا وتی فریاد کاری، أجيب دعوة الداع إذا دعان، وقتی کہ منا توار برجاں، من آئی توار جواب دیاں۔ فليستجيبوا لي، گڑا باید انت کہ من اللہ ءِ دربارا فریاد کنگ و لوٹگ و دعا کنگا دیر مکناں، توار بکناں، فریاد بکناں۔ اے یک عجیبیں سلاہے اللہ ءَ وتی بندہ ءِ دست ءَ دات۔ عجبیں مہر و محکمیں کڑی اللہ ءَ وتی بندہ ءِ دست ءَ دات۔ فليستجيبوا لي، باید انت کہ منا توار پر بجناں۔ وليؤمنوا بي، فرض انت منی بندیانی سرا کہ آ منی بابتا ہما ایمان و باور ءَ بدارنت کہ شان انت، حق انت ہما ایمان و باور۔ لعلهم يرشدون، تاکہ آ ہدایت و رہشونی و رہبلدی بگنداں۔ اے راہی ءَ روگا انسان چہ ہما روچا کہ اللہ آئی روح ءِ دیما گوشتہ کہ الست بربکم، چہ ہمودا اے بیچارگ ءِ سفر شروع انت۔ چہ ہمودا ایشی سفر بنگیج انت، کپان، لیٹان، ترمبزان، پادایان، اللہ ءِ علم ءِ تہا، اللہ ءِ تقدیر و نوشتگیں فرمانانی مطابقا، تاکہ کیتیں یک انسانی ءِ خون ءِ بہر بیت، چہ آئی خون ءَ پد یکی وجود ءِ تہا بہر بیت، اودا پیم و ساز و ڈنگ و ڈول و قد و قامتے رسیتے، یک جونے و جسمے و ساہے و تمامی چیزے بیت ہمودا و چہ ہمودا پدا در کشگ بیت ڈنا، سفر ءِ تہا یک پیم۔ لعلهم یرشدون، تاکہ پدا وتی منزل ءَ بزاناں۔ منزل چی ہے؟ آخرت کامیابی۔ آخرت کامیابی شرط انت گوں قرآن و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آورتگیں شریعت ءَ۔ بزانت شر کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آورتگیں قرآن و آئی رہبند ءَ بغیر دگہ جاہ کامیابی نیست۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نبی بوگ و جہان ءِ تہا آئی تشریف آوری ءَ رند دگہ نی۔ پیسرا اللہ ءِ مرضی۔ گوں حضرت موسیٰ علیہ السلام ءِ کلمہ ءَ، کلمہ وانوکاں چی بہ بی، گوں عیسیٰ علیہ السلام ءِ کلمہ وانوکاں چی بہ بی، تا وقتی کہ محمد صلی اللہ علیہ وسلم نیاتک۔ و اے حکم اللہ ہے کہ ہرچ رسولی ءِ کہ وقت و فرصت تمام بوت و آئی جاہ دگہ رسولے آت، آ گوستگیں رسول شریعت ہمیں نوکیں رسول شریعت بو خود بخود۔ عیسیٰ علیہ السلام تشریف آوریا یہودیت دین سیدنا عیسیٰ علیہ السلام آورتگیں شریعت بوت۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف آوریا و رند تمام دین ہمیشہ کہ اسلام ہے۔ تمام انانی حکم اہتا و ہمدہ ہو۔ و انگت دگہ شرتر و گچینتریں پیمیا، روشناتر و آسانتریں پیمیا اللہ ءِ اے دگہ حکم۔ پمشا نوں ادا بچار کہ روچگ ءِ گپ، روچگ ءِ احکام و پدا اے خبر کہ دعا بکن۔ اذا سألک عبادی عنی۔ و اے ضرورت اے پیم پیش آت، یک عربی، یک دیہاتی گیابانی از رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت اقدس ءَ عرض کن کہ یا رسول اللہ، اگر مئے خدا نزیک ایں، ما پہ سبکیں تواری، پہ جہلیں تواری آئی گورا وتی عرض و فریاد پیش کنیں، و اگر دور ایں گڑا ما فریاد کنیں، کوکار کنیں، چیہال جنیں و دعا لوٹیں۔ نبوتت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب بدنت، آیت نازل۔ فإنی قریب، من نزیکوں، من نزیکوں و من توارے جوابا دیاں، توارا اشکناں، جواب دیاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن، نیست دعائی کہ اللہ دربارا پیش مبیت و قبول مبیت۔ بلے دعا ءِ واسطہ اول و اے کہ حلال و پاکیں روزی آئی بنیاد ہے۔ چوش انت کہ حضرت جنید بغدادی بہلول رحمت اللہ علیہ کرا شو۔ گڑا بہلول رحمت اللہ علیہ چہ جنید رحمہ اللہ جست کو کہ وردن ءِ ورگ ءِ آداب چیاں؟ آئی گو کہ دست شودگ، بسم اللہ کنگ، ہمے چندی۔ گڑا گوشتی، آیا وردن ءِ شرطانی تہا اے شامل انت گو یا نہ کہ ہر روزی کہ تو ورے حلالیں یا حرام؟ اے چارے۔ اول وتی روزی ءَ حلال کا او مسلمان، چہ آئی و رند بلوٹ چہ وتی رب ءِ گنجاں و سے نتیجہ بگر۔ یا تو لوٹت کہ یا اللہ منی اے مسئلہ و مشکل ءَ آسان بکن، ہما دمانہ بو۔ یا پہ تئی آخرت ءَ توشگ بو، یا آئی جاہ اللہ دگی بلاہی و مصیبتے چہ تئی سرا دور بو۔ اے بنت و بوگیاں و بوتگیناں۔ بلے پدا ہم دعائے وقت یات کن۔ اے مگوش کہ یا اللہ، نعوذ باللہ، نعوذ باللہ، من روگا اوں دزیا، منا کامیاب کن۔ من روگا اوں رہزنیا، منا کامیاب کن۔ من روگا اوں وتی وت برات ء، سیاد ء، مسلمانی ء ناحق ء کشگا، من کامیاب کن، مار کشگ ء تہا کامیاب بباں۔ اے پیمیں دعا نہ۔ اے پیمیں دعا، دعا نہ، بد دعائی کہ انسان وتی جندا را دا۔ اے پیمیں دعا شریعت اجازہ نہ داتا۔ ہما دعا کہ تئی حاجت دنیا ء کاردار انت، تئی وشکامی و وژنودی و وشحالی ء کاردار انت، تئی اولاد ء کاردار انت، تئی آخرت ء کاردار انت، پر تو خیرے مانش۔ اللہ آئینی اجازہ داتا ہے، منع نہ کرتا آئینی دعا لوٹگے، ہما دعا بلوٹ، دعا گار نہ بیت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کرت کہ صحابی ء را کہ شمئے رب قریب ہے۔ و دگہ روایتے ء تہا کیت کہ سفر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام ہمراہ اتاں۔ سرکپاں کہ سر کپتن، تکبیر، فریاد، ایر کپاں ہم ہنچو، راستی ہم ہنچو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، وتی سرا بزگ بکنے، شفقت بکنے۔ شما ہما ذات ء توار بر جنگا ات کہ آ نزیک انت و شمئے دلے توار ہم اشکن۔ نزیک انت و شمئے آہستہ توار ہم اشکن۔ تو اے زانگی مارا شمارا کہ رمضان المبارک ء تہا دگہ بازیں خیر و برکات ہستاں، بلے یک چیزے کہ آئی تہا باز مارا زور جنگی ہیں، دعا ہے۔ ادا پمشا آیتانی تہا دعائے باب و اے دعائے ادب و آداب آرگ شامل کنگ بوتگا کہ اے دعا مزنیں سلاحے کہ اللہ وتی بندے آرا داتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کہ الدعاء مخ العبادہ، دعا تمام بندگیانی مجگ انت۔ ہمیشہ خلاصہ ہیں یعنی تمام بندگیانی۔ تو اللہ رب العزت ذات رحیم و کریم ہے، ہما ذاتا مارا ادا آورتا و یلہ داتا۔ اے دعا یک ذریعہ ہے کہ انسان ہمیشہ گوں وتی ربا نزدیک ببیت، ہمیشہ گوں وتی ربا قریب ببیت و اللہ ذات انت کہ پہ لوٹگا وشتر بیت و پہ نہ لوٹگ ناراض بیت۔ و اے بابت انشاءاللہ دگہ آیت ہستن، ہر آیتی جاہا ہمودا پدا اے بابت گیشتر، گیشناکتریں ہبر کنیں۔ اللہ تعالی اے دانک و دمانان چہ من و شما و مئے و شمئے عزیزاں قبول کنات و مئے و شمئے دنیا و آخرت توشگ بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔